سلام فتواتن كورانن أمن العالم تركو نيشان علي بيتسد ببزلهم وسلامكم بزح ترف مير لي كبرات حواتي انكو عدما نوشان علي بسلام مزاهم كبرات حواتي أبدا مأتو زرقهم كبرات حواتي زون براوش تأكيو معد سو تأكيو بايزوي زي أو أبزا حلفة سو مني قبريكو زي حبشا زي قاتلو عرب سو مني قبريو already حرق زي تقابير إلنا ريهم مهم زون براوش تأكيوهم زون معراف تأكيوهم أو بتعمي زحزنا كنا كلتا جزء فيديو صريحا يرى بزينا إذا عرف زينا بزينا حاونا ودع عدنا قاتالاي مالتينا دقع بيت وي معري زي قاتالاي سأي تتحزن جانا أيو إنه حزون تايز بار ببجزا نخادو النازرو سي يحزر لو زبهار زلو حق أدين زولكم لا كومنت دقع بيت وي أتي زقاتلو حابشة تتحزجي أي تتحزن نزبل عاوزة حلفة فيديو صريح لكم إياه عاوزة عد زيسي مالتيو نمنتاي مريت كأفير كان تحت مريتي تأتون أمليت كا أي تملت إيه منارات نسخاتكم تزاجيكم كونيلكم لحر أحما أسرح تصرحوا دليتي جيرا نعديك خيلي بيمن جيرا كملت إيه تايدو كميلو تولو حوات مالتي تجاجيكم أو زي تتقوبلكم زي عينة حساب زلكم بجانهم تتقوبلوا أديتاتكم أديكم أبوكم حواتكم أي تحزروا ناتاتكم ولد ناتاتكم حوات ناتاتكم لود إيه ناتاتكم صبوا نجاريهم كسمعوا كريوا زدالين برناتاتكم حما نجار أي دليلنا بيتسبنا أي نحزن سجمر حد هيوت أنا سدعي حزنني ونت ناوز عد زي ساريحنا كل وقت دي كنا المزينة نايسب هيودنا خنا تفهم مزينة كورات حواتي من مزقات أميقات أمسي بتشاندعي حالك زي كل زي فيديو صريح اللي يقنا كومنت سي تايزم الرئيو مالتيو حدا زقتالي أي تتحزي أمليت أيوتو لحوات إنيخما كومنت مالتي كالايك عزي زمواتي منم كيتفا ولا تفاتي هالو منالبتكو بدل وكخوني خال يوردو لد أمبر تبدل بحقي قط يعني روان بيك أهلا أينورنا كومنت انتهالكم زحفكم ساتهم يقدو انكو عقاتلو قال زحونا جنك كامل مالتي أملت وحجز ونخاملت اسقبر واتو لو كومنت سيجار مني كبرات حواتي عندي يقرمن كوي أنس بونس تأيخ لكم دع مالتي سي حدا سبس نسب زقاتلو فمي جر كايها مسكت على تتحبابر حدا سب عربيكم ما عندهم يكون نحرت قاتل سي كم يجر كات نتي هي وتسوزت فأنتي نايسب لبس زقاتلو سي كم يجر كات تحاور تخيل عميركم مملت كوز اللي هو بيمن جيرو ببحر جيرو قالت له نو كبرات حواتيكم زجيرنا نايسم هي وتدفئنا دليتنا جيرنا كن ملت إنا تبل أحوات بفصم تأمر أبكالي عدي من البات أبي تيوبيا كوم مثلا ملك خوني خيل أبي تيوبيا مالتيو أبزع عد زيجن كوم زبهر نجار يهلن أنا قاتل يوم يقاتلي لك حجز يا خيل الموز يفطر له مالت حتى سابنسو حدا جزيت أفين ديو ميت ديو تعرب منم ولا بحيوانات منم ولا بسقاي بس حني جندومو نايسب فطور يبقى بامثال سلاسة استفدر سوينا نتزموات أي حزن اللنبر كم يجرن تقاط عليك حزن اللي خال أخلن أكلن كرات حواتي مكنياتهم كلاتهم سوات يوم أنا حدا جزي نسو ياو انتسيا بسحتات ويقات عم تبعيسون كموتي يلو زيك حسبي خال ويكوني لوك أتيلو دليت وسيلو كاملت أول حاسي وينبر زي أحد فتعال بتشايز فلت أنا جنسي ما نمسرقم مس نفس ذات فمس سوزقات لسي كتحاور سعي خال لما فس متعمر كابزا حد زي أس سوت حوابيروس كاملت أي خال نسو ما كيرو بسينة تراكير تزعينك خيل كابزا عد زي كوز مو كيرو جندما تتحيزيو أي تتحزي بتزهلو نخاملد حاجزو نزحونا نزبلكم يتساق أي تتحيزو يونا لقى عبيت وي معري بتشان لعب دعمي خبير كبرات حواتي دكتو عاتي برخات تركو من ميخم من مسيكا بعدهم زعاب نجار يلك أدمي نجار نايز عد حقي كتفلت أولكم كالاي نجار كعني سوق أتيل كاب سمعت عندك كاب سخاتكم سوت تودلسي سخاتكم تبدلت تخينكم إجزامي رزق حسابكم كحساب كاب سبزي خانس كاب سات أري منم يقولكم منم ويدو مو زي كواكم يخلوا يمسوا مسوا جنزبيه لوكم زي كواكم يخل منامن ولا يخحاتكم مسي فت أري يزق حسابكم حد حساي فت أري يمي كاب سب كحسابي كعني كاب سب صبور نجارس هيتللايو من جزين الفتاة بحيمانتكم صارت جبارن بر كاب سادس كحسا أي ترليو أنا كبرات حواتي بتشابت أحمي خبير أنا كاكل زحزنا نزل ببجاز إننا خادو تمسكين ساب صريحة كلوات إيا نايبي تسابي هوت كلوات إيا زبالة مسكين ساب
በየቤቱ እየሄዱ ቤት እየሰበሩ ያለውና በጣም የሚያሳዝነው ማለት ነው። እውነት ፌስቡክ ኣብ ቲክቶክ እንዳሕዳሪኹም በቃ ቤት ሰበራ በብገጹ እናኸዱ ሓበሻ ኣፍቲኒ እንዳሕተባሂል በቃ ኸይድከና ገዛ እናሰበርካ ኣይተፍትሹ ዝኒሄና ኣነ ዝሕዝነኒ እቶም ምንም ዘይጥፍኡ ተታሒዞም ዓድም ዝኣቱ ወይ ከዓ ተታሒዞም ናብ እስሬት ኣትዮም ዝሳቀዩ ሰባት እዮም ዝሕዝኑን በይ እሱማ በቃ እንተስያ ኮኔል ጌርዎ እንተስያ ተሳሒቱ ሓደ ግዜ ኮይና ኣለና ብርግጽ ፈጣሪ መዋጽእ ይፍጠረላ ሓዝውን እሰይ ወይ ከዓ ይቀተላ ይብሊ ግን እግዚአብሔር ኣምላኽ መዋጽእ ይፍጠረላ ሓዝውን ማለት ክብራት ኣሕዋተይ ኣብዛ ዓዲ እዚ ግን ዝቃተለ በቃ እንዲያም ናብ እስሬት ባዕሉ ዘይተኣቱን ኢኻ ወዲያም ናብቲ ዝወሰድ ቦታ እዮም ዝስራ ብጣዕሚ ዘፍርሐካ ወይ ብትስማሙ ኣብዛ ዓዲ እንደ እውነት ቅርሺ ጥዕምና እምበር ሕግታቶም ብጣዕሚ ከቢድ እዩ ግን ደሞ እቲ ሕጊ ንሱ ተዘይህሉ ነይሩ ካልአይቲ ኢትዮጵያ ምኾነት ነይራ ስዑዲ ዓረብ ማለት እዩና ክብራት ኣሕዋተይ ተኽኢልክን ናብ ስራሕ ዘለኽን ሰባት ብፍላይ መካን ከባቢኣን ዘለኽን ማለት እዩ ኣብቲ ከባቢ ንሱ ዘለኽን ኣብ ስራሕ ዘለኽን ኣብ ስራሕ ክንጽንሓ ስራሕ እንድሕር ዘይብልክን ደሞ ኣብቲ ገዛ ክራይክን ደገ ውፅእ እትውስ ይትበላ ኣብዘ ዘለኽን ጽንዓየ ክብለክን ዝፈቱ ብፍላይ ድማ ኣብቲ ከባቢ ትርከቡ ሰባት ማለት እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ብቻ ብጣዕሚ ይኸቢድ ፈጣሪ ወፂኻ ካብ ምቕራይ መሓረና ካብ ስሕት መዓልቲ መሓረና ፈጣሪ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይና ዓርስኹም ሓሉ ብፍላይ ደቂ ተባዕትዮ ኣሕዋተይ ደቂ ኣንስትዮ ወላ ኩናሲ ከምዚ ዓይነት ከጋጥም ከለን ኣሕዋት ግን ምኽረሃባ ዝኾነ ነገር ከምዚ ኮይነ ምስ ዓሙይ ከምዚ ኮይነ ምስቲ ሰብኣይ ከምዚ ኮይነ ምስቲ ዓረብ ገለ ክትበሃላ ከለኽንሲ ርግዒልክን በቃ ብፀባይ ኩሉ ነገር ብፀባይ ከም ዝኸውን ብፀባይ ከም ዝተኻኸልሲ ክትመኽሩ ኣለክን ኣሕዋትክን ኣሕዋት ኣሓብክን ክኸውን ይኽእል በዓል ገዛኹም ምናምን ዘየገድስ ማለት እዩና ብቻ ብጣዕሚ ዝሕዝን ተዓረብ በዓልሲ ብጣዕሚ ቆልዓ እዩ መንእሰይ እዩ ትማሊ ኣርእየኩም ነይረ ሕዝውን ካርእየኩም እየ ዘይረኣኹም እንተለኢኹም ማለት እዩ እና ክብራት ኣሕዋተይ እዚ ሞዋተይ ንኤድየማን ዝንሄ እዩ ተቐተላይ ደሞ ንፀጋም ዝንሄ ክልቲኦም መናእሰይ እዮም ዋላ ተዓረብ ነገር ዓረብ ምዃነን በይ ብጣዕሚ መንእሰይ እዩ እቲ እውን ኩላቶም ምሲ ደሞ ክጽብቕ መልክዖም ማለት እዩ እውነት ወይ እዚ ዝመስል ሰብሊ ትመውት ዝብል እቲ ከዓኒ እዚ ዝመስል ሰብሊ ስሑት መዓልቲ ይውዕል ሕዚ እኮ ከምዚ ክኾነ ኩላቶም ምሲ ሕዚኖም ነው በእውነት ክልቲኦም ብጣዕሚ ሕዚኖም ነው ማለት እዩ ክልቲኦም ድማ መናእሰይ ብዙሕ ነገር ዝጽበዮም ዝነበሩ ሰባት እዮምና ዝረዝሮም እግዚአብሔር አምላክ ኣብ ስሕት መዓልተ የውዕልካ ደቂ ዓበይቲ ወይ ቤዛኻትኩም ስምዒታውያን ይትኾኑ ይክለኩም ዝፈቱ ናይዚ ዓዲ ሰባት ደሞ ይኩን እንደዚህ ዝመስል መንእሰይሲ ማንኛውም ሰው ዝዓዲ እንድሕር ብሂወት ማንኛውም ሰው ኣብዛ ዓዲ ናይ ሰብ ሂወት ተጥፊእኻ ዘቃ ምሕረት የለን እዚ እናፈለጥኩም ንምንታይ ኢኹም ትሰሓቱ ንምንታይ ኢኹም ሕማቕ ስራሕ ትሰርሑ ኣይፈልጥን ብቻ እንዳይ ፈጣሪ ልቦና ይሃበና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ብፍላይ ኣብ እጀታ ዘለኽን ዓርስኽን ሓልዋ እና ያው ኣይተተሓዘይ ንዝበልኩም ተታሒዙ እዩ ማለት እዩ ተታሒዙ እዩ ምናልባት እቲ ተፍትሽውን ክረጋጋዕ ተስፋ ንገብር ክብራት ኣሕዋተይ እና ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ሰሰናዩ ባይ ባይ